السلام عليكم ورحمة الله وبركاته، تحياتي المعجبين جميعا. موضوعنا اليوم موضوع شوية شيق، طبعا موضوع العملة اليمنية والعملة السعودية وباقي العملات الأجنبية مقابل العملة اليمنية. تمام، قد ابوهم تكالبوا علينا على الشعب اليمني كاملا وحاولوا انهم يبيدونه، بس ما حصلوه. هذا الشعب الجدير بالذكر، لن يستطيعوا ان يسووا اي حاجة بهذا الشعب. عايشين عناد، نحن عايشين عناد بهذه الارض. والله لو تجيبون العالم كله يحارب، نحن عايشين. الصرف بالله عليكم، صرفنا نحن الالف السعودي مقابل اليمني يوصل ل 436 تقريبا، وفي محافظات الثانية يزيد ويرتفع. في صنعاء 160 ألف، الألف سعودي ب160. يعني يحاولون حتى أنهم يرفعون هذا وينزلون هذا ويسووا هذا ويفككوا هذا. شعب في مضوان، احنا لن نستطيع. كلكم في الدوامة بتغرقوا، انتم بتغرقوا في الدوامة هذا. خلوا الشعب في حاله، خلوه يعيش في حاله. اما ازمات الكهرباء في حضرموت الساحل، ازمة ماطور عاطل ما قدروا يصلحونه. تمام، وعندك المازوت يقول لك خلص، ما خلص المازوت، موجود المازوت. كلها شغلة كيد وكسل، وكل واحد ما بغى يقوم بحقه ولا بغى يقوم بواجبه المهني. هذا الحقيقة. سلام الله على أصحاب الكهرباء، يعني شغالين، صح أنهم شغالين، لكن الحقيقة أنها الكهرباء حولوها سياسية، يحولون الكهرباء سياسية. هذا عيب، عيب يا جن الجن. خلونا احنا قلنا احنا خلينا ام السياسة لكم، وخلينا الكراسي لكم، وخلينا البحث، لكن كذا انتم شوفوكم غير ناس يعني لاقين حتى بنا. عيب انكم ما ترحموا هذا الشعب. فاقول للجميع والتحياتي لكل من ذكرنا احنا بخير وقال هذا الخير. نتمنى ان يكون الشعب اليمني كاملا دون استثناء بصحة وعافية وسلامة، ونتمنى ان احنا بنخرج ان شاء الله من هذا المكيدة اللي صارت يسوونها لنا. ونحن مع فلسطين ومع القضية الفلسطينية، شاءت العرب أم لم تشاء العرب، نحن آخر ناس بنقوم وأول ناس بنجابه. حرام بالله العظيم أن قضية فلسطين هي قضية اليمن بكامل بشعبه، من حضرموت إلى مهرة إلى عدن إلى صنعاء إلى كل مكان. هذه قضيتنا، قضيتنا الأم. ولكن نقول لكم تحياتي، وأتمنى لكم أنكم تدعموا هذه الصفحة، تدعموا أبو خالد وقناة يوميات ابن اليمن. هذا، والسلام عليكم ورحمة الله وبركاته.